الف چماں یا میم چماں، ایں میم الف دی سنڄاݨ کرئی، میݙا دل آہدے پہلے میم چماں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں ملک رضوان تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ملک رضوان سوہݨا پاکستان۔ 2 منٹ تیری لک ݙکھینے ہیں۔ تے اڄ دا نواں تے مزیدار ولاگ پئے شروع کرینے ہیں۔ اڄ اساں ویندے پئے ہیں کݙے؟ پیر جگی۔ پیر جگی عرس تے۔ تے پچھوں ݙیہدے پئے بس آ ڳئی۔ اے سارے تیار ہن تے اساں ہݨ روانہ تھیندے پئے ہیں۔ کیڑھے ساݙے چینل تے نئے ہن، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب مارو۔ ول کرے مزیدار ویور اے ویندا پئے سارے۔ ویور میں ویندا پیا۔ گاڑی آ ڳئی ہے۔ او ݙیکھو پچھوں ݙیہدے پئے گاڑیاں۔ او آندی پئی ہے تے ول ہݨ روانہ تھیندے پئے۔ ہاں۔ ݙسائے حمزہ سوہݨا لڳدے کھڑے۔ تیݙی لک ݙکھاؤ تے۔ حمزہ سوہݨا لڳدا کھڑے یا یوسف؟ ہک منٹ۔ ہائے۔ وعلیکم السلام۔ یار بس اساں ہݨ روانہ تھیندے پئے ہیں، ول تہاکوں رستے اچ ملدے ہیں۔ Welcome back viewer, اساں روانہ تھی چکے ہیں۔ اے ساݙے علاقے دی سڑک تے اساں ہݨ ویندے پئے ہیں۔ ہݨ ویور اساں تہاکوں اتھائیں ونڄ تے ملسوں۔ چوک منڈے، اتھاں تھوڑا ریسٹ کیتے تے ہݨ اڳاں روانہ۔ پہنچے ہیں چوک منڈے توں کوئی کھا پی گھدے تے ول ہݨ اڳاں روانہ تھیندے پئے پیر جگے۔ کیویں سائیں؟ ڄلوں ول پیر جگے۔ نہیں آویں پچھے ہٹ ڄلوں۔ اچھا۔ یار کم از کم 2، 3 گھنٹے توں بعد اساں پیر جگی دربار توں پہنچ آئے ہیں تے ہݨ میں اتھوں دا تہاکوں ویو ݙکھینا۔ ویور ݙیہدے پئے وے، اے لنگر چلدا پئے، ماشاءاللہ عوام کھڑی ہے لنگر کھاوݨ واسطے۔ لنگر وی ٻہوں وسیع ہے تے عوام وی ٻہوں زیادہ ہے۔ ایویں اوراں جتھاں کݙی تے لائے تے ایویں اوراں رسی کھڑی ہے، رسی ٹپ تے اوراں آ پیا ݙیکھ سامݨے دربار ہے۔ ویور ݙیکھو ٻہوں ساری عوام کھڑی ہے۔ ہاں۔ جگی دربار پہنچ ڳئے ہیں تے ٻہوں رش ہے، ٻہوں رش۔ کیویں پترے؟ بالکل۔ ٻہوں رش ہے۔ تہاکوں میں ویو ݙکھینا، اتنا ٻہوں رش ہے کیونکہ اڄ عرس مبارک ہے نا، ایں وجہ کوں۔ کے اندر متعدد مقامات پر نسبت کا تذکرہ فرمایا ہے، متعدد مقامات پر، متعدد مقامات پر نسبتوں کا تذکرہ فرمایا ہے۔ اب سوال یہ اٹھتا ہے، پروردگار عالم تو خالق بھی ہے، مالک بھی ہے، سبھی نسبتوں کا خالق ہے، تجھے کسی نسبت کی ضرورت نہیں ہے، تو کسی نسبت کا محتاج نہیں ہے، سبھی نسبتیں تیری محتاج ہیں، پھر قرآن میں متعدد مقامات پر نسبتوں کے ساتھ تو ارشاد کیوں فرماتا ہے؟ تو رب کائنات اس یا حبیب اللہ۔ پڑھنا قصیدہ اپݨے ولی دا، پڑھنا قصیدہ اپݨے ولی دا۔ تساں بیک ویور، تقریر تھیندی پئی ہے مسجد اچ، اساں ول اوراں ٻاہروں آ ڳئے، تھوڑا فریش تھیوݨ، ٻاہروں کوئی چیزاں وی گھنݨ ہن، او وی گھندے پئے ہیں۔ کزن ٻیٹھے تھیا، اے ہک چیز the rate سݨدے، اے آہدے میں نہیں گھندا، ول اڳاں ٻئی چیز تے لڳا ویندے۔ تے ٻہوں سارے ݙیکھو چیزاں کھڑیاں تھیاں، تے اساں اے ہک چھلا گھدے آلا، تے ٻئی ول تہاکوں اتھوں دا ویو ݙکھیندے۔ ݙیکھو ساریاں چیزاں ہی چیزاں ہن، ساریاں چیزاں ہن۔ تیرے تے درود تے سلام سوہݨیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہݨیا، تیرے ورگا حبیب۔ ماشاءاللہ ویور، اے پیر جگی دی مسجد ہے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ہے۔ ایویں ہی درود کریم الحمدللہ کم و بیش 12 لکھ۔ ایویں مختلف سورتاں، سورت محمد، سورت یوسف، سورت الرحمن، مختلف سورتاں، مختلف تسبیح تسبیحات پڑھ تے جو احباب نے اپݨی عقیدت اپݨے مرشد خانہ دے نال نبھائی ہے، جو اپݨی عقیدت دے پرچار دی خاطر یقیناً اس دا اہتمام و انتظام کیتا ہے۔ پروردگار تہاݙی اے کاوش ابھی اپݨی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرماوے۔ ہݨ میں اپݨے برادر مکرم، برادران کوں، صاحبزادگان کوں گزارش کریساں، تشریف فرما تھیسن دعائے خیر دے واسطے۔ میں عرض کریساں میرے برادران سید محمد ثقلین بخاری صاحب، سید محمد حسنین بخاری صاحب، سید محمد ذوالقرنین بخاری صاحب، ڈاکٹر سید نور اکبر بخاری صاحب، احباب تشریف فرما تھیسن، سید ثناء الرحمن بخاری صاحب، انشاءاللہ تعالیٰ دعائے خیر کریسن۔ اللہ پاک تہاݙی ساݙی حاضری قبول فرماوے، مولا کریم کمیاں کوتاہیاں درگزر فرماوے۔ تساں ایویں نعرے دی گونج دے نال ایویں یقیناً حضور دے نام دی نعرہ بلند فرمیسو تے انشاءاللہ۔ تکبیر، نعرہ رسالت، بیٹھے رہو، نعرہ خلافت، نعرہ حیدری، آستانہ عالیہ پیر جگی شریف۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، توفني مسلما وألحقني بالصالحين۔ یا رب العالمین، نامی قرآن محفل دے انعقاد لازمی اور کلام پاک، کلام پاک آپ دی بارگاہ وچ پیش کرنے۔ اس دا ثواب بالخصوص ثواب حضور شافع کائنات تاجدار جنات حضور محمد مصطفیٰ سرکار دو عالم دی معظم مقدس بارگاہ وچ پیش کرنے۔ ویور، اساں ہݨ گھر ویندے پئے ہیں۔ اڳوں توں اڳ میری شے گھندے، میری گݙی گھندے نے۔ ویور، ہݨ اساں گݙی گھندے۔ ویور، اساں ہݨ یوسف، اساں ہݨ دربار توں گھر واپس ویندے پئے ہیں۔ یوسف دی اساں چیز نہیں گھندے۔ چلو آ گھنے، اڄ اللہ کیسے گھنے۔ ہاں۔ اے ساریاں چیزاں گھنے۔ چلو گھنے۔ ٹھیک ہے۔ ہݨ گݙی گھن گھدی وے۔ فائنل ویور، یوسف دی گݙی گھن گھدی، ہݨ گھر ویندے پئے، گھر ونڄ تے وقت ملدا ہے۔ کیویں یوسف؟ ہݨ گھر ڄلدے پئے۔